ڳئوں چوری تھی ڳئی ہے، ڳئے ڳئے۔ سنگت، اڄ سنگت بیڈ نیوز ہے۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اختر ولاگ۔ اڄ دی سنگت تہاݙے کیتے وی، ساݙے کیتے وی بیڈ نیوز ہے کہ رات ساݙے سوتر دی ڳئوں چوری تھی ڳئی ہے تے اساں رات 2 وڄے دی ہوندی تلاش اچ ودوں۔ اساں ڳولیندے ڳولیندے ہݨ ہک جا تے اساں پیرا آن رکھے سے تے ہݨ جیڑھے پیرو آڈھی ہوندن انہیں کوں سݙوائی کھڑوں، کتے وی سݙویندے پیوں تے ہݨ انہیں دی جانچ پڑتال کریندے پیوں۔ تساں دعا کرائے کہ ساکوں وی امید ہے کہ انشاءاللہ ساکوں ساݙی ڳئوں مل ونڄے۔ سنگت، دعا دی اپیل ہے، دعا۔ سنگت، اڄ ہک بیڈ نیوز ہے وے تھیں۔ اے نا ساݙی ڳئوں چوری تھی ڳئی ہے، ڳئے ڳئے۔ اے تہاݙا ولاگ بݨدا پئے، ٹھیک ہے نا؟ ہیں؟ بیڈ نیوز دا۔ اے بیڈ نیوز ہے صبح صبح، ٹھیک ہے نا؟ تے ساݙی ڳئوں چوری تھی ڳئی ہے۔ تے چنڳی ڳالھ کائے نہیں، غریب بندہ ساݙا سوتر۔ اللہ خیر کریسی یار، ڳئوں واپس آوے تے اے ݙیکھو سئیں، سارے بندے بندن۔ رتوکے ݙو تے پچھوں پیرا در تے رکھی کھڑوں، اللہ چنڳائی کریسی۔ شیخ صاحب کجھ آکھݨا چاہسن۔ تساں کتی ویلے دے اٹھے ہوئے؟ اساں رات 2 وڄے دے اٹھے ہوئے۔ توں شیخ صاحب؟ اڳتے نال تھی نا، او کجھ آکھݨا چاہسی۔ کتی وڄے اٹھی تئیں؟ میں 3 وڄے اٹھیا۔ طاہر بھائی، تساں کتی وڄے اٹھے ہوئے کھڑو؟ 2 وڄے۔ 2 وڄے، مطلب سارے ساݙے نال ہے ایویں؟ جیویں یعنی کہ کاروائی پئی ہے نا، تتے پچھوں اٹھی پیوں۔ بس جیویں جیویں جینکوں پتہ لڳدا رہ ڳیا، اٹھدا رہ ڳیا۔ ہاں۔ گھر کنوں سنگت ٻہوں سارا دور ہے کھڑے تے ڈھیر سارا۔ 3 کلومیٹر دور ہے کنوں۔ 3 کلومیٹر نا، ڈھیر ہوسی۔ ہاں، 3 کلومیٹر۔ سنگت حالے تک ودوں ڳولیندے۔ سنگت سارے بندے بندن وے، ماشاءاللہ سارے اپݨے۔ نہیں لبھدی پئی ڳئوں یار سنگت۔ سارا باغ ہے وے۔ اے ݙیکھو، اے ڳئوں دے پیرے لڳے پئے وے۔ اے ایویں کراس کر ڳیا اڳوں تے۔ سنگت، اے ݙیکھو، سارا باغ ہے، ڈھیر سارا باغ ہے۔ پتہ نہیں کتی ویگھے دا باغ ہے۔ کزن کیا آکھسیں وے؟ کزن کیا آکھسوں، رتوکے پریشان ہیسے اساں۔ بس دعا کرو یا مل ونڄے اساں ڳئوں، ول ونڄوں گھر۔ پریشان ہوں اساں تاں۔ ہاں، 2 وڄے دے پریشان ہیسے، 2 وڄے۔ روٹی نہ کھادے تے ناشتہ کیتے۔ اے چھوٹا ٻال ہے وے، اے وی ساݙا چھوٹا مہمان کزن، اے وی شودا پریشان ہے۔ بقایا بندے سارے ایݙے باغ اچ ہن، اساں ٻاہر کھڑ ڳئے سے کیونکہ اساں موٹر سائیکل چلے ودے آتے نا۔ بس دعا مل ونڄے ساکوں ڳئوں۔ اڄ ودے چوریں کوں ڳولیندے سے، چور آ لبھ پوندے نا۔ ایہو چھوٹا ٻال وی مریسی انہیں۔ سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سیٹ ہے؟ خوش ہو؟ چاچا ساݙی ویڈیو ݙیہدا تاں پیا ہوسیں توں۔ ڳئوں تیری ڳولیندے ودوں، گودا بڑی محنت کیتی پیوں، موٹر نے 500 دا پٹرول پوایا سے، او مک ڳئے۔ اڄݨ اڳوں تے ویندے پیوں، ہݨ ٻی جا تے پتہ نہیں۔ عوام ساری اڳوں ہے، ساری ٹوٹل عوام او ودی ہے۔ تیل مک پئے تے چوری کڈھی پئے میں موٹر سائیکل چوں۔ چوری کڈھی پئے اپݨے۔ اپݨا چھکی تو بھائی جان، اے اپݨی گݙی، تھوڑا کڈھو وے، بس کرو وے۔ میں ٹینکی فل کرا میں گݙی دی۔ سنگت ہی موٹر سائیکل سٹے تو۔ سنگت ݙکھا چا ݙے وے، ٹینکی ݙیکھ، تہاݙے والی کرے ݙے ݙے۔ او میرے کزن سارے چھوٹے وݙے تھک پن ڳول ڳول تے، ہݨ ول ول ہن تھئیں۔ موٹر سائیکل یکے ٻاہر کھڑے ہن تے اختر بھرا، ٹائم کیا تھی ڳیا؟ پیرو آڈھی ٹردے پھردے پن، انہیں کوں پتہ نہیں ڳئوں آ لبھدی ہے کائنا۔ لائٹ تے کھڑو ٹک، ٹائم ݙکھاؤں چا، نظر تھی ڳیا نا، کیونکہ سورج دی وجہ توں 11، 10 وڄ تے 35 منٹ تھی ڳن، رات 2 وڄے دے اکھیں سڄ ڳن۔ تے بس تہاکوں او ݙکھیندوں۔ اساں واپسی کائنا ویسوں گھر، ڳئوں ڳول تے ویسوں اڄ۔ تے اساں ایہو 2 وڄے دے جاڳدے پیوں یار، کوئی اساں اتھاں حجاݨے تاں سݙویندوں، کیسا ہݨ سݙویندوں، ڳئوں ڳولیسوں تے ویسوں۔ دھمکی ݙیندا پیا، اساں دعا دی اپیل کریندے کھڑوں، توں دھمکیاں شروع کر۔ حجاݨا شروع کر ݙتی۔ حجاݨے دا ناں ہے۔ اچھا۔ ہاں، اتھیں ہی لبھسی ڳئوں۔ سنگت اے نا ہزار ہزار روپیہ کٹھا کریندوں، اساں کتے سݙویندوں، سویرے دا بھڄ بھڄ تے تھک پئے۔ کڈھ وے ہزار روپیہ کڈھو، یکے یکے کڈھو، توں کڈھ وے، ہلو بخشے والا، بشکے والا۔ میݙے اکاؤنٹ اچ کھڑے، میں اکاؤنٹ چوں کڈھا کے۔ اکاؤنٹ ساݙے اچ کھڑے۔ او بخشے والا، ہلو بشکے والا۔ اے سائیکل دی او لیندے او بشکا۔ توں 1000 روپے ݙے یار۔ جی جی۔ موٹر سائیکل ٹپیندا پئے۔ وچ ڈٹا کائنی۔ او اڄ پاڳل تھئے ودوں اساں ڳول ڳول تے، کوئی بڑا سارا، ٻہوں سارا سفر کیتے سے، ٻہوں سارا۔ اے لیک سٹیسی ہݨ آ تے اڳوں تے تساں ڄاݨو، تہاݙا کم ڄاݨے۔ میں تہاکوں ٹکاݨا ݙکھا ݙتے۔ ایہو ٹکاݨا آہدے اڳوں تے۔ مجاہد بھائی۔ ہاں سئیں، تہاݙے سامݨے اساں ہݨ موقع تے آئے کھڑوں، اڳوں تے اللہ خیر کریسی۔ سنگت، اڄ نا بڑی کوشش کیتے سے، بڑی کوشش، حد توں زیادہ۔ رات 2 وڄے تے نکلے سے تے ہݨ ٹائم تھیندے پن، میرے خیال 2 تھیندا پئے، 12 گھنٹے ساکوں تھی ڳئن، حالے تک ساکوں ڳئوں نہیں واپس ملی۔ مطلب او آئے ٻیٹھن وے بندے، او ݙیکھو واپس آئے ٻیٹھن۔ تے سنگت، اے میرا کزن ولاگ دا اینڈ کریندا پئے۔ بس سئیں، تہاکوں اے ݙسݨا کہ اساں رات 2 توں تلاش کریندے رہ ڳیوں۔ ہݨ تقریباً I think 2 تے 6 منٹ، 3، 12 گھنٹے اساں تلاش کیتے۔ اساں پیرا ہک جا تے سٹ آیوں۔ تے ساکوں جیڑھا پیرو واڈھی ہے، اوں رستہ کہیں نہیں لایا تے اساں سݙویندے پیوں اوکاڑہ چوں کتے۔ تے اڄ دا ولاگ کریندے پیوں تھیں ختم۔ تے کل کتے اوسن تے ول ولاگ سٹارٹ کریسوں۔ تب تک کے لیے اللہ حافظ۔ سنگت، اللہ حافظ۔